हर किस्म बयानात के लिए हमारे YouTube चैनल को सब्सक्राइब करें और साथ घंटी का बटन दबाएं ताकि हर बयान आपको वक्त पर मिल सके। नावल दे दिमाग का मुसलमान ने राशा पकाता स्तरगिरी कुरान वही दे तरफ ता गोरा दे तम गोरा कम च कुरान और हदीस के मन रागलता अके तमंगुरु वायरस में बचा राजी कम च अल्लाह और रसूल मना करेगा अके किस तरह इस्तेमाल दा अबयानन सबान नेट ला खुद लुई उम्र वर की स्तरगो ने इखलास करो और दा याद साथै यूरोपी डॉक्टरानो फैसला दा करदा खुफिया पता दे अगेन लगे दलेदा चदा लग दौर के दा से कम नेट पूरी कना नजर बे खत्म दा जे त पूरी नजर बे खत्म छी या अल्लाह नो गावे दे लेटरिन तो संग पीर नो खैर आगे का पे पकता असीस के लाड़ा नो पबे मार के ते दे जन्नतों पता मा ऐसे दरे गम पता मा दगा बस चल की स्तर की दिशवी आगा द मुसलमान इन दी दा मुसलमान का अव्वल कानून पस ममल के नफाद राजी तावल दजान मुसलमान का मल टोल मुसलमान दे रो न दिमाग दे मुसलमान ऐशलो और नजर दे मुसलमान ऐशलो खाना काबे तगोरा सवाब दे जुमात तगोरा सवाब दे टीवी ता फिल्म ता गोरा जुर्म दे नारवा मजलिस ता गोरा जुर्म दे कुरान मजलिस ते ऐसे उसड़े टीवी दे तमाशे ला उधर नबी सल्लल्लाहु फरमाए देव महरूम बने दलो माजल बोली माहौल दीनी दे द दीन पर निस्बत दा खलक नास दे अजर दे देखी तावन अजर दे देखी गर्जदल दे ऐसे तमाशों में नो नजर गलत इस्तेमाल नो दिमाग द मुसलमान नशलो और नजरुम द मुसलमान नशो राशा वगुन दी नो वगुन दी अल्लाह फरमाए कि कुरान बयानी की नो कुरान वावरा और चुप पाते की कुरान वावरा कि कुरान बयानी की नो चुप पाते की दी बने कुरान वावरा दीन वावरा इस्लामी खबर वावरा खनसियतुना वावरा ठीक नो दे बनन सबा शिष्य और देखी स्कूटर वाला चरवानी तारुने दे के द्वार तरफ आई थी अरवानी मात चावे दाते तुम अलग टाइम के देसी नो देखी के दाड़ गाना ना वे और दे माई कोरा उम्र ही निश्ती लमगा तो स्कूटर वाला उम्र निश्ती तो के चाहे नो खपा के गए लमगा तो स्कूटर वाला उम्र डेर निश्ती ख गट गोरी ख डिंपर गोरी अत्ता से पजर पे ईमानदार है राखलासे ही कहना कि बले गाट जो होते जो हरु सका बयाना से या बल ज़ेनी कचस वाने के सोपल औलाद उखियार प्लार बागी जुल स्कूटर वाली जवादन इखलास जदा टूल ऐसा प्लार तपाती नूर से तकालीफ कड़ाव जामे ने इखलास तमाम मुसीबतों न इखलास आज बस मजी दा वो जुआंदे ये वादब वाला क्या नो आगाज़ान लम्ला माते देखो जेदात की बोले इसा और कहे नूर गौर बाय कहे दार सने के उसरे जाम खासी दा गशीदी वाला वा नो आगा मैं ददो उमर कम दे नो पजे तलो की देवी दा आखिर खातिमा में खशी दा सिजुना वावरमा अब सेहत यो शीलान दना नौज मजबेरा ना दुनिया स्कूटर द्वारा पाती की नो गलत इस्तेमाल दे आज लग सोच को उस मशवरा को तकरीरन दा उलमा तौसद तकी जमन नखत की दिमाग गलत थी द जन्नत लायक न दी लायक अवल गुआड़े पास असामी का बस स्तरगिरी गलत दी द जन्नत लिदलो लायक न दी वक्त दे गलत थे दे बनता द जन्नत का गानी आलता न शौरे देता पिदल तावरी दी राजा खुलर आला कुरान व दा खुरा दा मुखरा दा खुरा दा मुखरा मंगा का खुर चक्के में नमन कुरान मनी कड़ी आगा खुरूच कुरान ते नमंगा मनी कड़ी कुरान वही दामाल स्तादे दादा प्रदे दे दाद यतीम दे के दो खड़ूर दे अला ला यहिल्लो हलाल न दे
خوراک د مال د مسلمان مگر دغه په اجازه ته خوشاله سره منګه پوله بدی دې کی ګټ باغ دې کی کیدو شل فټه دې مونږ تراغه مټ زور مې نه د قوم زور مې نه دا بل خو کمزور دې خو دې کې نشي ما نن د حرام حلال فرق قوم پرې دی حرام حلال فرق پرې دا تپوس نشته مونږ څه کولیږي حرام کو حرام خورو يرونو دې سره عبادتونه نه منځوري ټول عمر حجونه کوا عمره کوا استاد مال حرام دې څه شي نه منځوري ما یو عمره والا کس لیدل تاسو باندې لیدل زده ابو بیٹک چلانا میں اوقات سٹیکر لگا دا دوچی چاپ کرنے دا پورا پیسی پی لگی دا سی اوشے چاپ کرے ہو لگاٹ ہو دا دی در سالو عمرہ آئی من لکلی دی عمرہ دی مبارک شا ما غپلار تولاوی چی دا زوی دی کل عمرے نراغل لیر مخو خبر شینی منا تلونا نراتونا ولاتل نده کراچے کے میں دا شے ویدوی زچی بیا رازم رو دا با تیار بیٹک کی لگی دلائی نو بیا خو نور څوک شته نه نو ماته د عمرې نه په خیر به څوک وي وایي دې مې پته نه شي 4000 که 100,000 روپۍ ورکړي چې دا عمره شي نو په دې معنی جنت ته ځي یارونو جنتونه نشته جهنم کې اورلړونه والے شوی دی ښې لمبي دي دوکې نه کو چا سره و چې لاله درنه جنت ته جنتونه کم دي جنتونو والا نشته جنتونو ته چې کم تلل کنه هغه صحابه کرام دي که اقشانی فإن آمنوا بمثل ما آمنتم به فقد کتاسو د دې صحابه غونته کې ایمان راړه د دوی په شانو عمل شروع کړ نو تاسو لارو مندلا اجلارو مندلا جسیره جنت ته ور اوس موږ لار خطا کړو نو ګرځیدو دا ذکر یو هغه کالج کوم ځای کالج دی دا نه ورته وخت بیا وی پسین پورې شي بیا پورې شي نو منګور ته رسیدونکو دوی تاسو کم ځای موږ پلان کیږي کی دا بل روډ دی چلا چې خطا شو دا مدینه 3 غنټه اوس موږ ګرځي دا خاصه په خوا کې تیروتی یو ورځ به تیروتی اډونی مجال ته ورسې ته منځل تر رسېده لا چې خطا شي خدای ورته غلاري بیا الله اکبر وقت دې وقت غلط استعمال خلدا کمه بارکی چوي مخره اقا خوري داخل کمه بارکی وي دامو آیا اقا وي داخل دقه خلدا حرام په خرو دقه خلدا حرام په ويو دقه خلدا د حرام په سلی په کو دقه خلدا درو په دقه خلدا چې الزامونه په خلق په لګو دا خلدا جنت لایق ده نه هغه مسلمان شو ټیک شو رازه پکاتا داستا لاسونه دي ګوره زما ساده باسونه دي ته په کوی کی داستا لاس دي دا کمزوري لا ورکه د کړه کې وخې جواب نو ته خو څوک ورکه غدري پوری کته پرو جنت ته دي ته ویلې چاري دا لاس دي دی باندې خپل حلال مال خرچه کا د بل لاس کې واچو نو ته خپل مړای نه نسی اخوړلې پس پیګمو ته وباسي جنت ته ځي کرانه بشي دا لاس ته ته پردې گاڑے पे पठाए प्रदीप कोर ته په اورا چای دکان په لټکای مسلمان په تولی لاس تعالی دین را کړ زه خو نو لاسو مسلمان نه دی دا درته ماته ټول ثابت کړي چې لا اسلام نه دراوي راځه پکاته شرمګاونه دي بیځای استعمال دي راځه خپيري قرآن وی دیزه تزا دیزه تمزا کم چې د ظلم زیر آقه تروانی نبی علیہ السلام فرمائی من مشا ما ظالم لیقویه فقد خرج من الاسلام سوک چی او ظالم سر روان شو چه دا مٹ مضبوط کی ڈل مضبوط کی مٹ مضبوط کی دا سڑے پیغمبر پاک فرمائی دے دا اسلام نا قوت
دا ظلم تایید کتلی زنانه دا اغلای کړی ده فاطمه نومې ده یو فاطمه د حضرت بچی ده یو بله ده اسامه او فاطمه د نبی بچی دا په سفارش کې راغله نبی علیہ السلام ته سفارش وکړو چې دې ته د دې لاس کټ نشي نبی علیہ السلام یو فاطمه او د محمد لوري که ته غلا وکړې ستا لاس به کټ کړو خدای مقابله کې راغلی سفارش شته دی د ظالمه نه نشته دې تاڼه تحصیل کې سفارش لمنګ نه ځو زمونږ غاړې ته ځي دا چې د مجرم ضمانت د کلي نه نه وي دې مجرم به جرم کړی نه هلکه به مې خلاصوي څوک راپسې نوم لنی چې زوی قید شي پلار ځي خلاصوي چې پلار یې قید شي نو زوی ځي ضمانت ورکوي پیسې ورکوي خلاصوي دا طریقه کار اسلام کې و یارونو نه دا من کو څه کولیږي نو د سر نه واخله خپو پورې دا بدن غلط استعمال دی نو اوس کې په د چین نه زکام راغی نو راځي